بسم الله الرحمن الرحيم. اے محمد بلوان مکو اے آفتاب بلوان پتھا بنا کرالا کشتی نہ لے نہ پاسا کشتی تھکا شیر خوبے جینے آفتاب جینے محمد بلوان مکو اللہ تاری زندگی رکھے میرے بچے جینے جینے شاباش جینے مکو جینے ایک تاری مارا کر مکو دے آفتاب نبی شاباش شاباش جینے محمد مکو جینے آفتاب پہلوان کہنے میرے شیف ایک اللہ دن آگی نظر آل کے اللہ دن اللہ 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 استاد جی شاباش شعیب پہلوان مشہری ادا پہ دوسری کشتی نال کرا دیو شاباش شاباش وہ مکوڑا تاری تمر چتاری تمر جو وہ دار سجاد تو تکا کے نارا ہے شاباش جینے آفتاب جینے جینے محمد مکو جینے اللہ یاتی رکھا میرے شیر شاباش جینے میرا شیر اللہ زندگی رکھی تاری دمار چتاری دمار اے مارکا اے بچے بچے والے بچے میں نے دل دی زیادہ حوالی تاری سن کے نظر شاباش ساجی بھی کشتی نال چھوڑو چھوڑو بھائی کشتی چھوڑو پر ابھی ہاں صحیح شاباش جینے میرے شیر جینے شیر شاباش شاباش جینے کفار پہلوان شاباش ہائے ہائے مارکا اللہ واسطہ توجہ ہر بھی جا بندے کو چپ کرو میں ہاتھ بات کے نیاز